السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا من جديد في درس جديد من دروس اللغة الفرنسية. بطبيعة الحال نرحب بكم جميعا في سلسلة دروس اللغة الفرنسية التي يقدمها لكم نادي المنارة للتفتح. درسنا لليوم تحت عنوان Les types de phrases أو أنواع الجملة. إذن هناك 4 أنواع من الجملة. Il existe 4 types de phrases. Le premier type, c'est la phrase déclarative ou الجملة التقريرية. La phrase déclarative, c'est une phrase qui sert à donner une information. هي جملة تهدف إلى إعطاء تقرير أو إخبار عن شيء ما، وهي جملة عادية لا تتضمن سؤالا، لا تعبر عن إعجاب، وأيضا لا تسعى إلى طرح أمر. Donc c'est une phrase, on peut dire c'est une phrase simple، هي جملة بسيطة، وعادة فهي تنتهي بالنقطة. Elle se termine par un point. مثال، نعود لتذكير المثال. Cet été il voyage en Italie. هذا الصيف سيسافر إلى إيطاليا. donc لاحظت معنا في خلال هذه الجملة فالجملة تسعى إلى تقرير شيء ما أو الإخبار بشيء ما. إنه سيسافر إلى إيطاليا. il voyage en Italie هذا الصيف. النوع الثاني وهو الجملة الاستفهامية أو ما يصطلح عليه la phrase interrogative. خلال الاسم ديالها فالدور ديال الجملة الاستفهامية هو السعي إلى طرح السؤال. Elle sert à poser une question، وهي تنتهي بعلامة الاستفهام le point d'interrogation. مثال، tu vas partir. donc على المستوى الكتابي فلا فراز تبتدئ بلا ماجيسكول. لاحظوا معنا تي الحروف كبيرة، نقول تسمى بالفرنسية لا ماجيسكول. هذه الجملة أيضا تنتهي بالعلامة اللي هي معروفة في السؤال، هي علامة الاستفهام tu vas partir. وعلى المستوى الشفهي فنحاول أن نرفع الريتم، نحاول أن نرفع الإيقاع. tu vas partir. comment allez-vous. est-ce que tu iras au cinéma demain. donc لاحظتوا معنا على المستوى الشفهي فهناك اختلاف بين الجملة الاستفهامية la phrase interrogative والجملة التقريرية la phrase déclarative. هناك اختلاف. في الجملة التقريرية يكون الرتم أو الإيقاع عاديا جدا وبسيطا، أما في الجملة الاستفهامية فالإيقاع يكون شيئا ما مرتفع. إذا هناك اختلاف. على المستوى الكتابي نضيف علامة استفهام، على المستوى الشفهي الرفع أو نقوم برفع إيقاع الصوتي. النوع الثالث وهو la phrase impérative أو الجملة الأمرية. La phrase impérative sert à donner un ordre, un conseil, une interdiction. فالجملة la phrase impérative الجملة الأمرية فهي تسعى إلى إعطاء الأمر أو إسداء النصيحة أو التعبير عن النهي. Elle peut se terminer par un point ou par un point d'exclamation. هذه الجملة ممكن تنتهي سواء بالنقطة le point أو علامة تعجب le point d'exclamation. لاحظوا معنا الأمثلة. المثال الأول fais attention en traversant la route. fais attention en traversant la route. إذا هنا في هذه الجملة فحنا كنسديو واحد النصيحة لهذا الشخص
شخص معين. fais attention en traversant la route. لأن الجملة الأمرية تفيد أو تسعى إلى إعطاء النصيحة. ne gaspillez pas l'eau. هنا نهي. لاحظوا معنا عندما نستعمل العبارة ديال ne pas, ce qu'on appelle la négation, ne pas ou bien ne jamais ou bien ne guère حسب عبارات النفي اللي كاين معروفة في اللغة الفرنسية. عندما نستعمل هذه العبارة ديال النفي فالجملة تفيد أنذاك النهي une interdiction. Et ça peut être un ordre simple. Par exemple, ferme la porte. هذا أمر كيتضمن لا نصيحة ولا نهي ولكن un ordre. C'est justement un ordre. أمر هكا بسيط. ثم النوع الأخير وهو الجملة التعجبية. La phrase exclamative. شنو هي la phrase exclamative? La phrase exclamative permet d'exprimer un sentiment. يعني الجملة التعجبية كتمكننا بالتعبير على واحد الإحساس معين. إحساس la joie, la colère, pardon, la joie, la colère ou bien la crainte. يعني الفرح, الغضب, الخوف. Elle peut être introduite par un mot exclamatif comme, bien qu'elle, bien que. Comme il fait beau temps. Quelle belle voiture. Que c'est joli. أمثلة عندنا comme il est adorable ce bébé. Quel beau paysage. لاحظوا في البداية فهي كتحترم القانون كتبدا بلا ماجيسكول يعني بالحروف الكبيرة ولكن كتنتهي بلو بوان ديكسكلاماسيون. مفهوم؟ إذن كانت هذه نبذة قصيرة عن الدرس ديال اليوم فهي بسيط جدا. لي تيب دو فراز كما سبقينا قلنا هناك 4 أنواع من الجملة. la phrase déclarative, la phrase interrogative, la phrase exclamative et la phrase impérative. نمر الآن إلى les formes de la phrase. كاين عندنا les types وكاين عندنا les formes de la phrase. Alors chaque type de phrase peut être de forme affirmative ou de forme négative. يعني كل جملة في هذا النوع الربعة اللي شفنا تقدر تكون عندها la forme affirmative ou bien la forme négative. La forme affirmative هي la forme اللي كتكون يعني تقريرية كتديكلاري quelque chose d'une manière affirmative. Ça veut dire oui. Négatif ça veut dire non. Affirmative يعني نعم داكشي كاين. Négatif non داكشي ما كاينش. Donc la négation كدار ne pas, ne jamais, ne plus, ne rien, ne guère, ne nulle part, ne personne, إلى آخره, etc. Exemple, il ne partira pas en voyage. Donc c'est une phrase, la phrase sur l'asl, il partira en voyage. C'est une phrase déclarative. كي ملي زدنا عليها عندما أضفنا ne pas ممكن نقول أن هذه la phrase c'est une phrase déclarative, la forme négative, pardon. Regardez, ne partira-t-il pas en voyage? Donc c'est une phrase interrogative, mais avec la forme négative. لاحظوا هنا ne pas. في الحالة الأولى il ne partira pas en voyage. هذا ne pas, l'expression de la négation, أداة النفي, elle encadre le verbe. كتحصر لنا le verbe اللي هو le verbe partir qui est conjugué au futur simple مصرف في الفيتور. Il ne partira pas en voyage. Donc هنا ne pas كتحصر le verbe. ولكن هنا في الحالة الثانية ne partira-t-il pas en voyage. لاحظوا ne pas كتحصر لنا le verbe et le sujet. Donc في الحالة ديال السؤال بالانفيرسيون دو sujet. تصوروا معنا طرحنا السؤال مثلا est-ce qu'il partira en voyage.
est-ce qu'il partira en voyage. ملي غنديرو نيغاسيون غادي نحصرو فقط الفيرب est-ce qu'il ne partira pas en voyage. دونك هادي تنحصرو السوجي غير في الحالة ديال ملي كيكون السوجي وراء الفيرب، تتسمى هاد الحالة l'inversion du sujet. On pose la question en utilisant la manière de l'inversion du sujet. حيت نقدروا نطرحوا السؤال اسكو، حيت نقدروا نطرحوا السؤال هكاك نخليو الجملة ونزيدو على غير العلامة في الكتابي وفي الشفوي نهزو الريتم او الايقاع ديال الجملة. il partira en voyage، ملي نطرحوا السؤال نقولوا il partira en voyage، دونك كنهزو الريتم. دونك هادو الطرق اللي كنطرحوا بهم او سوا ديزون الطرق اللي كنطرحوا بهم السؤال. لاحظوا معايا انتهى الدرس، ننتقل بعد قليل إلى التطبيق. ننتقل الآن بحضراتكم إلى بعض التمارين التطبيقية البسيطة جدا. السؤال يقول indique le type de la phrase، يعني حدد نوع الجملة. يعني واش ديكلاراتيف، امبيراتيف، انتيروغاتيف ولا اكسكلاماتيف. حنا غادي نبداو عكسيين، عندنا 15 جملة، فنبداو من الجملة رقم 15. surtout ne sors pas seul. هاد لا جملة واش ديكلاراتيف، امبيراتيف، انتيروغاتيف ولا اكسكلاماتيف. إذن جملة كتبدا بلا ماجيسكول كتسالي ان بوان ديكسكلاماسيون. تقدر تكون امبيراتيف وتقدر تكون اكسكلاماتيف، هاد جوج نواع هما اللي كيساليو لو بوان ديكسكلاماسيون. ولكن اش كتعبر هاد الجملة surtout ne sors pas seul، دونك هذا نهي، سي اون انترديكسيون. دونك شكون هي الجملة اللي كتعبر على الانترديكسيون؟ سي لا فراز امبيراتيف. داكوغ، الجواب صحيح. ننتقل إلى الجملة 14. كيل جولي نو. لاحظوا الجملة أيضا كتبدا بلا ماجيسكول كتسالي بلو بوان ديكسكلاماسيون، كتعبر لينا على ليكسكلاماسيون، لادميراسيون، تعبر على واحد الإحساس، واحد الإحساس ديال الإعجاب، ديال لادميراسيون. سي اون فراز اكسكلاماتيف. الجملة 13. أحمد a quitté l'école vers 16 heures. لا ما كاينش لا سؤال، كاينش لا تعجب، ما كاين لا أمر لا تا والو. دونك هذا c'est une affirmation، c'est une déclaration، c'est une phrase déclarative. 14 أو 12. prenez garde، c'est une phrase impérative لأنها كتبدا لا ماجيسكول كيما جميع الجمل، كتسالي بوان ديكسكلاماسيون، et elle sert à donner un ordre، كتعطي الأمر. donc c'est une phrase impérative. الجملة 11. j'adore la guitare، j'adore la guitare، c'est une phrase déclarative، كتديكلاري لنا شي حاجة، كتعطينا واحد الخبر اللي هو سامبل. donc c'est une phrase déclarative. il ne traverse pas la rue sans regarder. Il y a la négation, expression de la négation, ne pas. Elle se termine par un point. Donc c'est une interdiction. On t'interdit de traverser la rue sans regarder. Donc c'est une phrase impérative. يعني كينهاونا باش نتجاوزوا الطريق دون أن ننظر يمنة ويسرى. Donc c'est une phrase impérative. Impérative. جملة سعود. comme il est timide، phrase exclamative. les prix sont affichés, on déclare quelque chose, c'est une phrase déclarative. qu'est-ce qu'il est poli, qu'est-ce qu'il est impoli. ici on تنعبروا على واحد الإحساس معين، c'est une phrase exclamative. et que vas-tu faire هذا سؤال، c'est une phrase interrogative. إلى آخره. التمرين أظن أنه بسيط جدا. l'hiver est rude، on déclare quelque chose،
دونك نتمنى لكم